بلوچستان ءَ 2800 ءَ گیش اسکول بند بوگ ءِ ہال شنگ۔ وفاقی وزیر آغا حسن بلوچ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ سارتی مانشانیں، ہور ءُ ہاراں اثرمندیں دمگاں کمکی کاراں اشتاپی المی انت۔ اش اتنت سرحال، مناں چہ آساپ آن لائن ءَ شرف شات۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 6 تاریخ ءُ روچ سئے شنبہ ایں۔ دلگوش کنے سرجمیں ہالاں۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ بنجاہی وزیر آغا حسن بلوچ ءَ گوشتگ کہ ہور ءُ ہاراں اثرمندیں دمگاں آبادکاری حکومت ءِ اولی ترجیح انت۔ بلوچستان ءَ سارتی ءِ زور گیش بوتگ ءُ اے ماہ ءِ گڈسرا بلوچستان ءَ سارتی سک ترند بیت۔ پمیشکا وفاقی ءُ صوبائی حکومت، میان استمانی کمکی ادارہ ءُ کمکی مردم ریلیف دئیگ ءِ کاراں اشتاپ بکناں۔ آغا حسن بلوچ ءَ گوشتگ کہ نصیر آباد، قلعہ سیف اللہ، جعفر آباد ءَ ریلیف آپریشن تیز کنگ بہ بیت، ہما مردم گیشتر آسراتی وسیلہ دئیگ بہ باں کہ ڈن ءِ سرا نشتگاں۔ بلوچستان ءِ انفراسٹرکچر چہ پیسرا پدمنتگ بوتگ، اے سالی ہور ءُ ہاراں پشکپتگیں ہم گوں وتا برتگاں۔ آئی ءَ گوشتگ کہ المی انت کہ قدرتی آفتانی دیما دارگ ءَ جوانیں وڑے پلاننگ کنگ بہ بیت۔ بلوچستان ءَ 2800 ءَ گیش اسکول بند انت۔ ہال دراتکگ کہ اے وہد ءَ بلوچستان ءَ 2800 ءَ گیش اسکول بند انت۔ وانگ ءُ زانگ ءِ صوبائی سیکرٹری عبدالرؤف بلوچ ءَ گوشتگ کہ بندیں اسکولاں پدا پچ کنگ ءِ واستہ گامگیج زورگ بوگا انت۔ ہما ٹیچر کہ حاضر نہ آں، آہانی پگار بند کنگ بیت ءُ آہانی ہلاف ءَ کاروائی کنگ بیت۔ بنشون ءِ ردا بلوچستان ءَ 14979 اسکولاں ءُ 132 پرائیوٹ ءُ 1253 مدرسہ آں۔ اسکولاں 10,04,242 نودربر وانگا انت۔ پرائمری اسکولاں 7,70,590، مڈل اسکول ءَ 1,59,736 ءُ ہائی اسکول ءَ 79,916 نودربر وانگا انت۔ 14,000 اسکولاں 2853 اسکول ءِ بند بوگ ءِ ہال در اتکگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوں بلوچستان ءِ نامداریں شخصیت میر امام بیزنجو ءَ گند ءُ نند کتگ۔ میر امام بیزنجو ءِ بچ میر رحیم بیزنجو ءِ لوگ ءَ بوتگیں گند ءُ نند ءَ سردار اختر مینگل ءَ میر امام بیزنجو ءِ کستریں برات اسحاق بیزنجو ءِ بیرانی ءَ دلپدردی درشان کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءِ سیاسی جاور ءُ ایدگہ سرحالانی سرا گپ ءُ تران بوتگ۔ سردار اختر مینگل ءُ میر امام بیزنجو ءِ گند ءُ نند ءِ درگت ءَ بلوچستان ءِ جان سلامتی ءِ وزیر سید احسان شاہ ہم موجود بوتگ۔ گوادر شہر ءَ امن ءُ ایمنی ءِ نگیگیں جاورانی ہلاپ ءَ انجمن تاجران ءَ شٹر ڈاؤن ہڑتال کتگ۔ دزی ءُ ڈونگی ءِ ہر روچ واقعہ ءُ پولیس ءِ تعاون نہ کنگ ءِ ہلاپ ءَ مردماں وتی دکان بند کتگاں ءُ زہرشانی کتگ۔ انجمن تاجران گوادر ءِ صدر غلام حسین دشتی ءَ گوشتگ کہ پولیس دز ءُ ڈونگانی گرگ ءَ بے سوب انت۔ گوادر ءِ مردم دز ءُ ڈونگانی اوست ءَ یلہ دئیگ بوتگاں۔ گوادر سیف سٹی ءِ گپ ہشکیں دروگاں، بیپاری ءُ لس مردم غیر محفوظ آں، منشیات فروشی سرعام بوگا انت۔ آئی ءَ گوشتگ اگاں پولیس ءُ انتظامیہ مہلوک ءِ پہریزگ ءَ ناکام بو گڑا ہڑتال جاری بیت۔ میر ہلیار ءَ کاروکاری ءِ بہتام ءَ یک جنینے ءُ دو مردین کشگ بوتگ، تیرگواری ءَ دگہ جنکے زدگ بوتگ، زدگیں جنین ءِ سرا اسپتال ءَ ارش بوتگ، بلے اسپتال ءِ اسٹاف ءَ جنک چیر داتگ ءُ پولیس لوٹائینتگ۔ دومی نیمگ ءَ کشگ بوتگیں ورناہانی کس ءُ وارساں پولیس ءِ سرا سنگینیں بہتام جتگ کہ پولیس ءَ ورنا گپتگاں ءُ پدا کوشارینتگاں۔ پولیس ءِ ردا ملزماں دو ورنا بہرام ءُ اسحاق یک جنینے گل بانو سیاہکار قرار داتگ ءُ گوں شاٹ گن ءَ تیرگواری کتگ ءُ کشتگاں۔ ساحرہ نامیں جنکے واقعہ ءَ زدگ بوتگ کہ علاج ءَ لاڑکانہ اسپتال ءَ دیم دیگ بوتگ۔ حب ءَ تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ بھوانی لاشار آباد ءَ ناشناسیں مردماں تیرگواری کتگ ءُ یک مردمے کشتگ، ملزم تتکگ ءُ شتگاں۔ ہالانی ردا صدر بیروٹ تھانہ ءِ سیمسراں ناشناسیں سلاہ بنداں خالد ءُ عبدالقادر زہری تیر جتگ ءُ کشتگ، ملزم تتکگ ءُ شتگاں۔ پولیس ءَ واقعہ ءِ رپورٹ نبشتہ کتگ ءُ پٹ ءُ پولاں۔ اے بابت ءَ چاگردی راہشونانی گوشگ انت کہ حب ءَ امن ءُ ایمنی ءِ جاور شر نہ آں، سرکار ءُ واکدار نوٹس بزیراں۔ کوئٹہ ءَ پاکستان ریلوے ءِ ریٹائرڈ کارداراں وتی لوٹانی ہاترا زہرشانی کتگ۔ ریٹائرڈ ملازمین ایکشن کمیٹی ءَ گوشتگ کہ زندگی ءِ 60 سال ریلوے ءَ دئیگ ءَ پد پنشن پہ وہد دئیگ نہ باں۔ یکے ءَ پنشن سک کم آں، پدا پہ وہد نہ رساں، چریشی ءَ آہانی زندگی عذاب ایں۔ ریٹائرڈ کارداراں گوشتگ کہ حکومت آہاں پہ وہد پنشن بہ داں، ریلوے کارداراں جی پی فنڈ ءُ انشورنس دئیگ بہ بی، اسسٹنٹ پیکیج، میرج گرانٹ ءُ فیئرویل گرانٹ ادا کنگ بہ باں۔ ریلوے ءِ ریٹائرڈ کارداراں زہرشانی ءَ حکومت ءِ ہلاپ ءَ نعرہ ہم جتگ۔ نیشنل پارٹی ءِ ترجمان ءَ گوشتگ کہ بلوچستان ءَ کرپٹ تریں حاکمانی حاکمی اِنت، چہ ٹرالر مافیا ءَ کروڑاں کلدار زورگ ءُ بلوچستان ءِ زری دمگ آہانی حوالہ کنگ بوتگ۔ اورماڑہ ءَ ٹرالر مافیا ءِ دریا وردانی سرا تیرگواری ءِ مذمت کنیں۔ نیشنل پارٹی ءِ بیان ءَ گوشگ بوتگ کہ اورماڑہ ءِ دمگ بل ءَ ہندی ماہیگیرانی سرا تیرگواری ءِ حال محکمہ فشریز، انتظامیہ ءُ کوسٹ گارڈ ءَ سر بوتگ، بلے کس ءَ گامگیج نہ زرتگ۔ بھتام مافیا ءُ سرکاری ادارہاں ٹرالر مافیا ءِ بس ندارگ چارتگ۔ نیشنل پارٹی ءَ لوٹ کتگ کہ ٹرالر مافیا دارگ ءُ زر رکینگ بہ بیت ءُ ہندی دریا وردانی سرا تیرگواری ءَ بھتام مافیا ءِ ہلاپ ءَ کارروائی کنگ بہ بیت۔ نوں درملکی حال۔ ایران ءَ زہرشانی کنوکاں داں سئے روچ ءَ معاشی ہڑتال ءِ جار جتگ۔ ایران ءَ مہاسا امینی ءِ کوش ءِ ہلاپ ءَ زہرشانی جاری اَنت۔ زہرشانی کنوکاں چارشنبے ءَ تہران ءِ آزادی اسکوائر ءَ روانک کشگ ءِ ہم جار جتگ۔ درملکی رسانکدر ءِ ردا ایرانی زہرشانی کنوکاں سوشل میڈیا ءَ جار جتگ کہ سئے روچ ءَ ہڑتال ءُ زہرشانی کنگ بیت۔ دومی نیمگ ءَ چارشنبے ءَ ایرانی صدر ابراہیم رئیسی ءَ تہران یونیورسٹی ءَ نودربرانی روچ ءِ درگت ءَ گشتانک ہم دئیگی اِنت۔ انسانی حقانی گروپانی گوشگ اِنت کہ ایران ءَ سیکورٹی فورسز ءِ کریک ڈاؤن ءَ 64 زہگ ءَ گوں 470 مردم جنگ بوتگ، 18,000 مردم گرگ ءُ بند کنگ بوتگ۔ ایرانی بلوچستان ءِ رہشونانی گوشگ اِنت کہ جنگ ءُ گرگ بوتگیں مردماں مزنیں کساسے ءَ بلوچ ہم ہوار اَنت۔ اش اتنت انوگیں حال۔ پہ گیشتریں حالاں بچار ات مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکن ات مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت، شپ شمئے وش بات۔